أما بعد، قال الله تبارك وتعالى في الفرقان الحميد وقرآن المجيد: أستعيذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. هو الذي بعث في الأميين رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: سأخبركم بأول أمري دعوة إبراهيم وبشارة عيسى والرؤيا يومي التي رأت حين بدأتني خرج منها نورا أدات منه قصور الشام. آمنت بالله صدق الله المولى العظيم وصدق رسوله النبي الكريم. هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال مقتحم، ومن تكن برسول الله نصرته إن تلقه الأسد في أجامعها تجمي. يا أكرم الخلق ما لي ملوذ به سواك عند حلول الحادث الأمامي. مولاي صل وسلم دائما لبدا على حبيبك خير الخلق كلهم. يا رب بلغ بمحمد بمقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. سلام اي تاتي عربي لال مياني سلام مهروي مهمي سال مهني سلام ايتاكي عربي لال مهني سلام مهروي مهمي سال مهني چکت دیدن اندر وشی جای شیرم سیخنا اخشبا از سال میانی. حیاتوک لال بودر سرمائی سیچوک لگئی چھئی جان میانے مال میانے چوچ وچی شوالون رنگ روڈ غلابن سکیا فلک علم یعنی قال یعنی. روحس مینس الستک پیال بری بری سیخنا جذب یعنی حال یعنی. مکانس لا مکانس
شش جهات اثر غشنا سنا عزنا المعني. اللهم يا رب بجاه نبيك المصطفى ورسولك المجتبى طهر قلوبنا من كل وصف بعيدنا عن مشاهدتك ومحبتك وعمتنا على السنة والجماعة وشوق إلى لقائك يا ذا الجلال والإكرام برحمتك يا أرحم الراحمين آمين. عزیزو گزشت ماہ ربیع الاول کی اول تاریخ پٹھے چیز مجالس میلادن ہند اجتمام کران اور الحمدللہ پتم کے وریحت چھئے پور وریس امن مجالسن ہند سانز چلو روزان وادی ہند طول عرضس منز تمام اطراف و اکنافن منز تمام لوکچن بجن بستین منز شہرن سرین منز چھ مجالس میلاد بکثرت مناونے یوان یس اہل عقیدت ہند خاطر اہل سنت والجماعت ہند خاطر داغداران رسول ہند خاطر اخ خوش آئند قدم تو خوش خبری ہز کات چھ تو اس کیا سداشت وری ہت چھ اہل سنت والجماعت یم کتھ ہز قائل کی ات کائنات رنگ بوس اندر آشہ نے یہ رنگا رنگی ام دشتو جبل بہر بر آسہن ارض و سما آسہن برگ و بار آسہن نباتات و جمادات آسہن شجر و اسمار آسہن چشم تو آبشار آسان شمس و قمر آسان نجوم سما آسان چرند و پرند آسان وحش و طیر آسان کہ چیز آسان اگر نہ عینی ہے پروردگار کائنات دار وجود تت ذات گرامیس تات بے بدل ذات اقدسس لاسونی یو لافونی ذات زی جودس امیک نامی گرامی چھو احمد مجتبی و محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کہ ان لوگ سے سمجھان اسے خوش فہمی یا خوش اعتقادی لیکن تاریخ سے گواہ تاریخ عالم سے گواہ دلائل و براہین چھ گواہ قرآن و حدیث چھ گواہ سداشت ورش اسلامی تاریخ چھ گواہ یہ مسلم حقیقت چھ تسلیم کرمت سیدنا ابو البشر آدم علی نبی علیہ الصلوۃ والسلام سے پیٹھ تمام عالمی انسانیتن بلا لحاظ مذہب بلا لحاظ ملت
بلا لحاظ رنگ بلا لحاظ خطا بلا لحاظ نسل اور یہ مسلم حقیقت سے آج تہ پن جائے سو عظیم افادیت تہ اہمیت تھوان اس افادیت و اہمیت امی وز یل کائنات مز ون کہین اس نا سوائے ذات پاک حضرت اللہ جل شانہ دنیا مز آئی مختلف نظریات اور مختلف نظریات گئی کہ نظریات اس مفروضن پر مبنی چونکہ تم تمام نظریات اس مین میڈ نظریات انسان سن بنے بھی نظریات یوت انسان پان کمزور تھی تم سن نظریات تی کمزور آسان یوت انسان پان فانی تھی تم سن نظریات تی فانی اگر سے کینچن نظریات وقتی طور عروج تی میول دنیا مز لیکن بئی ہم آخ وقت آو یل تم نظریات دنیا اندر ناپید سپد مگر بئی ہم یم نظریات حضرت رب الاربابن جل شانوہن خالق عرض و سمان پیش کری چاہے تم نصاران ہند مذہب کس صورت مز نظریہ اس یا یہودی مذہب کس شکل مز نظریہ اس یا زبور چ شکل مز نظریہ اس تم نظریات اس دیگر نظریاتوں نشن مختلف دیگر نظریاتوں نشن ڈفرنٹ اور دیگر نظریاتوں نشن مضبوط مگر امی باوجود کور پروردگار کائنات جل جلالہ یم آسمانی نظریات وز وز دنیا مز سوج اور پیغمبرانی کرامن اتھ سوزن برگزید ہستین اتھ سوزن تمو نظریاتو کن تو چھ مانن تگان تو زانن تگان آز تہ اطلاع دینی ہندس دورس مز الہاد و فساد کس دورس مز مادر پدر آزادی ہندس دورس مز مذہبی طور اتھل پتل کس دورس مز بے راہروی ہندس دورس مز آج تم نظریات پروردگار کائنات سن سوزمت یت بارس مز مشعل راہ پود سبدان ثابت سبدان کہ یودوئی دنیوک آغاز پروردگار کائنات کور سہ کورن آز وجود مسعود خاتم الانبیاء احمد مجتبیٰ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا وچان آج روی قرآن تہ تورات تھی ونان انجیل تہ ونان زبور تہ ونان ساری آسمان آسمانی کتاب چھ یہ ونان کہ یم پیغمبران کرام عالمس آئے تم پیغمبران برحق یتنس تم پننے نبوتک دعویٰ کران رود خدائی ذوالجلالس نشن حاصل کرم شش لوکن تائیں واتن آوان رود تت اس تمن خاص ذمہ داریات مٹ یہ تی پنن امتین میون پیغام وحدت بوزنو نظارت و بشارت دیو امر بالمعروف نہیں انل منکر ہچنو تت گھ تمن ان والن امتین پنن امتین یہ بیان کرن کہ میں جو پیغمبر ہوں بس تو آخری پیغمبر کی اصل مز عظیم شان پیغمبر دنیا مز ان وول یہ سند وقت آئی
یہ آخر زمانس من آئیس تشریف تس پت پیغمبر نو یی نم یہ پیغمبر آس آخر زمان تاجدار آس یہ پیو تمام پیغمبران کرام پن پن وز بیان کرن کیا یہ دراصل تمن رب العالمین عالم ارواحس من عہد پیمان ہوتمت تمن حلف وفاداری کرنومت تمن ایفیڈیوٹ لیکھت ہیتمت نہ صرف ایفیڈیوٹ ہیتمت لیکھت بلکہ مصدق ایفیڈیوٹ یا تم اکس گواہ تھی روزمت اور تمن سارے گواہن پہ اس پان روزمت گواہ ذات پاک حضرت اللہ جل شان مثلا سورہ آل عمران آیت نمبر اکشیت کرو تلاوت اس کرو اکہ نظریہ اک پیش یمس پیغمبر کریم سن آز اس میلاد مناوان چھ امس پیغمبر کریم سن چرچ کار اس امس پیغمبر کریم سن پاڑے کار آئے دن امس پیغمبر کریم سن ین حال کار آ بیان کر ام سز عظمت ام سز رفت ام سز بزرگی کت پوٹ آئے پیغمبران کرامن کلس پٹھ تھاون اور کت پوٹ آو تمن وفاداری حلف ہے کہ یل تہ تھی دنیا یو یتن ام سز پارے مشد گھو یتن ام سن اعلان مشد گھو یتن ام سز وفاداری کل پھرو یتن ام سز کیا ونان عزت و تقریبس آب روز یتن ام نشن پت چلو وچو کیا پروردگاری کائنات ونان سمجھنے سے ضرورت اشد ضرورت سمجھنے سے سوری تمام درس قرآن حکیم اس دیوان سون منبع سون ماخذ سون پرت کان چیز قرآن حکیم البتہ دیدے کور کو کیا نظر آئے کیا سمجھے یمن نہ ات سن لائت آس سانس کلامس ستن سنس نظریہ سن برابری تہ اگر تمو ادر یہ اندر کن آس تس تہ مین گزارش اگر نبر کھانا بوزان تمن تہ مین گزارش تاٹو ہم جو باتیں کہیں گے سر غور سے سنیے غور سے سننے کے بعد تفکر کیجیے پتہ اسو سوئی اصول اپناوا بوجھت اس اصول متعین کور امہ خطر حضرت رسول کریم یہ چیز فرمائے تم ات بارس مز اولین فرموک لا تنظر من قال ولکن انظر ما قال یہ وچان ونا کس چمست میان وقت کی وحبی دوست وام گسان ات حنفی عالم کت کر ات منع کورمت نبی دپن لا تنظر من قال یہ وچان ونا کس ولکن انظر ما قال ساس وچان ونا کیا ساس وچان ام پت یہ ون تو بوجھت ام پت کور بیاک اصول متعین کھوز ما صفا دا ما قدر یہ روت آس ترٹ حلمن مز یہ روت آس ترٹ کن گگرن مز یہ روت آس ترٹ دلس مز یہ روت آس ترٹ چشمو ست یہ گند باس تس واپس اگر اس اصول پر آج کام کیا جائے تو تعصب ختم ہو جائے گا تنگ نظری ختم ہو جائے گی وسعت قلبی گھس پید وسعت نظری گھس پید انسانس یہ بے شک چشم مچراو اگر ساروی کھت عظیم کا نقصان دہ دنیا من مسلمان سند خاطر چیز تتھن علامہ اقبال شجر ہے فرقہ آرائی تعصب ہے ثمر اس کا شجر ہے فرقہ آرائی تعصب ہے ثمر اس کا یہ فرق پانس بناوی چھل پانس کرنی یہ انسانس واتن تعصبس پہ ات کلس اکوئی میو تک ونان تعصب
Atkulus akoy mevtatçı vanan hasad. Atkulus akoy mevtatçı vanan nifak. Ye wo phal hai nikalwata hai jo jannat se Adam ko. Taasub ko usul meva. Us Adam alayhis salam jannat maz chho libas jannat khawun. Uriyan pros gatsun. I mean jannat ke nyamatsun nis pros mahroom gatsun. Patas farmaun duso we mufat nyama is jannat wain. Near one kar nyamur mehnat agar atla ya korut pat dumoy be wapas. Korutun da roz to tayar til te tak aste sambalo. Pus arz karan mehnat jigar pusho aiye Quran se puchte hain. Main fir wapas pane ka hai. جس پیغمبر کے ہم غلام ہیں جس کا ہم میلاد مناتے ہیں جس کے ذکر و فکر کو ہم جزو ایمان سمجھتے ہیں جس کی محبت کو ہم علامت ایمان نہیں علامت ایمان نہیں بنیادی ایمان کہتے ہیں آئیے قرآن سے ہی پوچھتے ہیں أمس تاج دار مدني سن چرچ أمس تاج دار مدني سن کرخ أمس تاج دار مدني سن آمد آمد كت پتنس اگر يتا تي پتن سايبت گج يت پت آدم علیہ السلام آو دنیا سمس تو تل وقت کی مسلمان سهيو نیک بخت کس سهيو بخت بڑ کس یوس آز دی کرن آسی یہ آدمان آز بروس لش بری کور چاہیو بلند بخت بلند اقبال چکوس اگر چاہ سکتی کرن آز یہ سیدنا شیز پانگمبران لش بری بروٹ کور چاہیو نیک بخت خوش تالے چکوس یہ سیدنا نوح نجی اللہ علیہ السلامن شان رتن یروینی ناوی اندر کور اگر چتتی آسک آز کرار تو تیرا اور نو نجی اللہ کا آپس میں ساتھ ہے کہ نہیں ولی پرچو قرآن حکیم اس قرآن حکیم یا سی کیا ونا بڑتا کار کہ کتوان قرآن حکیم ان سراحتن کہ کتوان ان اشارتن مثلا يلون إشارة تلون قد جاءكم من الله نور إشارة نور آل تحقون خدا سب نطرف نور اگر ایم سودی ونیاو یہ نور چو محمد رسول اللہ وقت کس کاشی کٹیرس پٹیرس گچے ہیں جرت یہ ونس کی ہی کس چون نور گچے سا لیکن چونکہ یہ آل إشارة فرماؤں یلی اشارتن کا چیز وننی سو شاسن امتحان یلی اشارتن کا چیز فرماؤنی قرآن مجید اس مرد سو شاسن امتحان سو شاسن آزمش سو شاسن کہوٹ امتین کس اس وچھاو یہ اشارت سمجھنا کرنا اس وچھاو اشارتن تیرے ایمن سوئن کات اصلیت فکر کرنا اگر ترک فکر تو نور نالا نور اگر نہ ترک فکر تل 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 بنو کس پگا یہ پر قرآن مجید اولائی کا کال انا آمی بالهم عدل اولائی کا هم الغافلون تل رترو کر قرآن مجید وات دوبن یہ مو اشارت سمجھن یہ مو حقیقت حال سمجھن یہ من فکر سوری تورن فرمو قرآن مجید تمن کیا چھو وانو نئی تمن کیا چھو پرسنوی اولائی کا کال انام اوشن دوزنگ انسان زنتو اس سوزنگ چاروئے بالو ہم عدل بلکی تید کود دے گمید گزرے اولائی کا ہم القافلون ام سے قافل اندس دنیا سمت روزا کوشش کرتے سمجھنے میں میں نے عزیز ہو جو میں باتیں عرض کروں گا کت وقت استا یہ اس خدا تعالی تو اسی تنیت روزن میں بلو من کام ہی لو کر مز خوش ون کات کاری
اچاسن کاندارن ول فضول جمگٹ کرن ول چھنا آسن مے کور عرض ولی قرآن حکیمس پرژھو سورہ آل عمران کھولو آیت نمبر اکشیت پرو پروردگار کائنات چھ بزبان قدرت فرماوان مگر مخاطب چھ گژھان رسول کریم سی کت چھ کران تاجدار مدنیس سی یم نو چھ ونان پروردگار اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ فرمانتو وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَّا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ لَتُؤْمِنَنَّ بِهِ وَلَتَنْصُرَنَّهُ قَالَ أأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين ومن تولى بعد ذلك فأولئك هم الفاسقون سمجھو قرآن حکیم سے چاہیے فکر تران یلی ونی آدم علیہ السلام دنیا زینے چھو یلی آدم علیہ السلام سے ونی تخریق گمز چھن یلی پروردگاری کائنات چھن ونی فرماوان ملکن از قال ربک للملائکتی اینی جائلن فی الارضی خلیفہ ونی چھن یہ امک مقیہ سے کیا منان یہ موقع محلی کوئی نہیں ونی چھن پروردگار وننی ملکن آدم بناوون خلیفہ اللہ علی الارض بناوون یعنی ونی چھن انسان بناوون چھ کان کت ہے ونی چھن آدم سے تخلیق کان مرحلی کوئی نہیں مگر ارواح چھ امی بروہی پود گئی میتی روح چھ امی بروہی چون تہ تہ میون تہ روح چھ امی بروہی پود گئی میتی یم لچھ وری ہے دنیا مز انسان درائی تمن ہند تہ یم ون لچھس وریس بروٹ کن پکن تمن ہند تہ یم ارواح چھ پروردگارن پود ساری کری میتی لیکن انسان چھن ونی یت وجودس مز آمت کہین نہیں ابھی انسان کی بات نہیں ملک سے بنے میت لیکن انسان چھن ونی بنیومت کہین ہوشیار چھوا اس آج روی قرآن تگا بوزن رب العالمین فرماوان محبت کر تمن ارواحن ہند زی اجلاس زی عظیم کانفرنس ہے بلائی میں یمن روحن ہزائی کمن ہز جسمن ہز نہ روحن ہز ہب بلائی میں زی کانفرنس فرمان چھ اکھ کانفرنس کرم عام بیاکھ کانفرنس کرم خاص اتھ ایسو خیال وار دوپن یلی عام کانفرنس کرم زید چھ دوسک تتھ مز بکر چھ دوسک تتھ مز اسماعیل کاک چھ دوسک تتھ مز عزیز بٹ چھ دوسک تتھ مز ستار جو چھ دوسک تتھ مز محمد دلاور چھ دوسک تتھ مز مولانا رشید صاحب تھی تیسو تت مز مشتاق صاحب چھ تیسک تت مز ابو جہل دبا اس تیت روح تم سن میون تو روح ابو جہل سن تو روح مبا اس اونمت نمرود سن تو روح مے اس اونمت فراون سن تو روح مے اس اونمت شداد سن تو روح حامان سن تو روح یمن تمام ظالمن ہند تہ ارواح خبیثن ہند تہ روح شیطانن ہند تہ روح ظالمن ہند تہ روح زانین ہند تہ روح شرائبین ہند